ایویں ہک ݙو نوار ݙینداں، اگر کوئی بندے دا پتر بݨدے ٹھیک ہے، نہیں تاں میں تاں حلقے اچ کتا پیاں پینجیندا۔ جو کمینہ آدمی، احسان فراموش ہے، ساݙا ایندے نال کوئی تعلق کائنی، وغیرہ وغیرہ وغیرہ۔ جو ایں پبلک میݙا بھرا ساکوں کھاندی ہے، جیڑھا اساں ایندے کٹھے ونڄ کے فوٹو چھکوا ٻاہندے ہیں، اڳوں کم نہیں تھیندے۔ جیویں بھٹی صاحب ہوݨی آہدے پن، بالکل ٹھیک آہدے پن۔ نہ کوئی افسر ڳالھ سݨدے، نہ کوئی فنڈ ہے، لوکیں کوں اساں کیا ݙیوں؟ ایں جو اساں آکھسوں نا ساݙا جھیڑا ہے، ہر کوئی اے سمجھیسی جو اے اپوزیشن اچ کھڑن، فنڈ انہیں کنے منگݨ دا فائدہ کونی، انہیں کوں کم آکھݨ دا فائدہ کونی۔ میݙے بھرا، میں سن 97 کنے گھن کے 2018 تک سارے الیکشن لڑیاں، بلکہ 13 تے 18 دے وچ میں تے ترے ضمنی وی نال کرائن، انہیں دے بندے نال کرائن نون دے۔ لوک ووٹ ݙیندن، لوک ووٹ ݙیندن تہاݙی ہک اینکوں پالیسی کوں، تہاݙی انا کوں۔ ایں ساݙی انا مجروح تھیندی ہے۔ جو میں شہاب خان نال فوٹو چھکوائی کھڑا ہواں، کٹھے ٻیٹھا ہواں، شہاب خان دے متعلقہ کم وی ہووے، تے شہاب خان کم نہ کرے تے پچھے پبلک نہیں منیندی۔ باقی جیویں تساں بھرا آکھسو، میں کوئی ٹائم ݙتی ٻیٹھا ہاں، میݙا روح ایہو ہے جو میں کل پرسوں کنے نا ایندے خلاف جیڑھا ہے نا، اتھاں زبان کھولݨ ہݨ شروع کر ݙینداں۔ کیونکہ انہیں 15 کوں ایہو بجٹ کراوݨے، 15 تک ݙیندے ہیں۔ اگر اے بندے دے پتر بݨدن تاں ٹھیک ہے، نہیں بݨدے تاں میݙا بھرا، ساݙا فائدہ ایں ڳالھ اچ ہے جو اساں اے ڳالھ آکھݨ شروع کر ݙیوں جو بھئی اے بڑا گندا آدمی ہے اور اے محسن کش ہے اور اے دوستیں دی عزت احترام نہیں کریندا، دوستیں دے کم نہیں کریندا۔